کن چمت حدیث پاکس من چیز خاص مستورات ست اگر تم مرد استعمال کر کیا مثلا یہ کن چمبن ہار لاگن زیور لاگن یا زنان ہند روپ اختیار کرن فرمک لانت چس کیا چس لانت سمس اور یہ زن مہنی سن رخت اختیار کر کیا کہیں مہنی سند پہ پکہ مہنی سند پہ تھی مس مہنی سند پہ لگ لباس فرمک امس زن تہ لانت ہمس تہ لانت ہمس تہ لانت یہ گئی سرکشی نماز تراوی بے خوف گسن بے ڈر بن گویا زن چھ امس حساب دن پگہ پگہ پچھتا پگہ بک تہ پیشن گئی امی مول بیاکھ روایت اس وی انسان ان حالات من دپ نہ بروز ثابت قدم وار گھ تون یاد سہ نوجوان دپ بہ سا ترا تمام یم فیشن ویشن یہودیت تو نصرانیت ترا بہ سوری بہ سا پک شریعتس پہ دینس پہ اس بچی دپ بہ پک شریعت مطابق نیم برہن روز نہ بہ کی غلط قسم لباس لاگ نہ کی شریعتس پہ پک نمازن پابندی کر پرد اہتمام کر یت نس جوان تو سو لڑکی یہ سمجھ کہ مے ترائن پوش مال نل اخ پوش مال ترائس موج بیاکھ ترائس خالا جی کس ماس پفی دپس لگ یہ بلا یہ گئی پوش مال یہ گئی مامن تہ تروس اخ پوش مال تم پوش مال ترائن نہ کی وار بوزو تیل کیا گچس فرموس ستائنس تنگ کرنس پام دنس اکس بچی سہس یہ فیشن ویشن کران خدا کورس ہدایت یل خدا ہدایت ہدایت دون چھ پتہ تمس گرین آسان نہ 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 پتہ آئی سہ اکہ دہ اکس تمہن اس پن کس تین مجلسا محفلہ ساری آس آمت بن سور کی کیا نا بن سور کی آس آمت ساری پن پان مہرنہ بنت مگر سائے برقہ دت سوری بند وغیرہ ات پنچ تھی دے مچ آئی کس آئی تمہن اس پتہ یہ کس مگر تان اس نا دن ہے مچ آئی اڑ دس ہے فکرانی آئی کیا تم دوک چاہے جو تمہیں کہنا تو کہو لیکن ہم بھی واپس آنے والے نہیں ہیں مسلمان اس عزت چھ اللہ تعالیٰ نش اس گاڑی ست ہے ہمیں کروڑس گور پروردگار کور زبردست عید الرحم دنس میانہ بندہ سلام بڑ گاڑی ہے نا فلن لڑکی پنژہ پونڈ سمبرم کچھ روپیے روپ دپ سلام یہ روپیے سمبر کوئی سلام نہیں اکس لڑکس اس اکس سن اس تائ کی مگر کت کت چلان کیا کت کت چلان ات تہ گئی واریاہ وری کت کت چلان لڑکو اس چلاون اخ یہ حض یہ سینٹر اخ کیا کیا اس تمس تر من کمپیوٹر وغیرہ ہو یہ مگر آمدنی اس تمس تیس کہین یہ زن آج فائنانشل پرابلم کیا یہ اس تمس ہمس لڑکی ون چھ نکاح پورمت کہین ون چھ پیالس ترومت کہین شارکن ہز تھپ چھ ون ترومت کہین گام کن ہند پیالس تراون ون چھ انشل سٹیج کیا تھوڑا کھچ کیا کھچ یہ مے لڑکن پانے نت وی کت گھر نظر لڑکن ون پانے دپن مے ہسا سوز ام شیش ام بچی فونس پہ ونس کہ ژ گزی پریشان پونسو موجوب کی اگر ژے پونسہ گھس نا بہ دے ژے پونسہ البتہ بہ روزے ژے پارٹنر کیا روزے شریک اور رتوی گو پارٹنر گھن تھونی ان گھس پونسہ ہین تو پتہ ثن خرچیت وارہ زہن زیور ثن کن ات لگی حساب پگہ خاص چھ دپان زیور کت تھوت ٹھے کیا ات سی چون تم دپان نوش تہ سانی نوش زیور تہ سو اہم پلو کیا سانی چلو ٹھیک منقول غیر منقول سارس نمت کیا کرت انتقال تو کاغذات تو لڑکی سے ونان امس لڑکس کہ اگر ژے پونسن ہن ضرورت مگر مے تھی پارٹنر ژے کتہ گچھی دونس لگن واریاہ لگن دونس دہ لچھ لگن دہ وے دم عیدیان یوت تم سمبرم کیا جاب چھ کران کہین مول سن ترا پراپرٹی چھ کہین دونس تم علا تک دونس وہن تان دم کس ارے ون چھ نکاح کرنے ون چھ تم جاب واب تہ کورمت کہین کن جگہ آمدنی چھ کہین وہ لچھ جمع کیا تو کیا پروردگار کرے تمس دم وہ لچھ موجود اکرام احترام
ملائکہ آسہ نا تمہیں صبح سلامہ ہے نا گو ربس نش روپی ولس کھانا اکرام احترام کی تھی اگر روپی آسہ اکرام احترام چیز قارونس کرہن سٹھا احترام تیل ملائک صبح آسہ تنس دروازس پہ سلام آسن کر قارونس مگر سہ گو مال دولت تھی دست کت مز مسلمانس عزت تابے داری ست ون بادشاہ چھ زیادہ عزت کن اولیاء کرام کیا خیال یہ جدی کتھ اولیاء کرام دیت اللہ تعالیٰ عزت امی موجوب کہ تم فرما بردار اللہ تعالیٰ سند بی فرما بردار رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا صحیح کن نوجوان متعلق لکھمت مفسرین کرامو کہ امن تل پروردگار قیامت من مشرکس مادانس من اولیاء کرام سمن تمن نوجوان یت دورس من شریعت پہ پکان آ لک گھن حیران دپن ہے امن دنیا من کرامتا ہو تیز نوسی وفن نوسی آب پیٹ تران ذہن مس یا جھیل ڈلس ہے نا امس کیا یوت اکرام احترام امن کان کرامت ہو تمن ون کرامت ہون نا کی البتہ استقامت ہون دنیا من یل نوجوان بے نماز فشن پرست اور تباہی کن لمن یہ خدا سند بند نوجوانی من تم سات سادگی ہن زندگی گزارن شریعت پہ پکان یہ لڑکن ہندے یوت خاطر کی بچن ہند خاطر شریعت خلاف کن پن زندگی گھس تباہ انسان منشن تم واقعات ونس کیاز ضمیر گوارہ کران کہین نت چونکہ کچھ لڑکین ہن زندگی گئی تباہ تو برباد یہ واقعہ پانے ون تم لکھ ان پہ واقع پیش نکاس من کچھ پریشانی پہ گھن یل وپر چوپر لڑکن سلیک الیک آڑکین ہن زندگی گئی سیدھی تباہ برباد